بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ مرچی خاص طور پر ما یک ویڈیو جو است سلیکٹ کتا، یک ٹاپک، اے ٹاپک جو است منشیات بارے، نشہ بارے۔ اور مئے معاشرہ توکا اگر سوسائٹی ما چاراں، مئے کرا ماشاءاللہ یک لوگے یل دے، ہر دومی لوگا ترا یک نشہ والا مردمی رسیت ہیں۔ ایشی سرا 2 سال ساری ما یک ویڈیو بنائینتا جو استیں اویلیبل یوٹیوب توکا، کسے چارنتے، اودا تفصیل من بیان کتا کہ نشہ مردم پرچا کناں۔ مرچی کوشش کنیں ایشانی ہرچی کہ سائنسی طریقہ کاریں کہ انسان دماغ پرچا نشہ لوٹیت، ایشی وجہ چی ہیں۔ بلے ایشی ساری ما بزانیں کہ نشہ ہما چیز ہیں کہ انسان جو استیں فکر اور سوچ توکا تبدیلی کاریت ہیں۔ یعنی انسان ء دنیا ء چہ کشی دگہ نیمگے ء بارتے، انسان خود مختار بی، نشہ کنگا چہ بعد انسان ہمے محسوس کن من وتی مستر وتوں، من دنیا ء چہ آزاد اوں، ما ہرچی بکنی کت کنی۔ یعنی نشہ ء مختلف قسماں، اگر من نشہ بچاراں، سجن سر بزاناں کہ دنیا ء چچو ملک ہستیں کہ آ ملکان توکا جو استیں نشہ سپلائی کنگ بیتیں۔ دنیا ء خالی شش ملک ہستیں، ششیں ملکانی ذریعہ ء چہ پورے دنیا ء توکا جو استیں نشہ ء جو استیں ہرچی کہ ادوات ء روا رسنتے، آوان توکا جو استیں اولی لسٹ ء توکا افغانستان ہے۔ افغانستان گون انت، برما گون انت، جو استیں کولمبیا گون انت، ایشی توکا اور پیرو بھی یک ملکے استے، اے بھی گون انگو۔ اے ہما ملکاں کہ پورے دنیا جو استیں 250 ملکارا ڈرگ سپلائی کناں، سپلائی کناں ڈرگز۔ اور دنیا توکا سیمی کہ مستریں بزنس چلگا، آ بزنس بھی ڈرگز ہے گی۔ اور ڈرگز مردم پرچہ استعمال کناں، ایشی وجہ چی ہے؟ وجہ ایشی کہ انو اگر سروے ما بچاراں، ریسنٹ یک سروے بوتا، ما چارتا کہ سروے جو است ہرچی کہ انٹرنیشنل بین الاقوامی سروے بوتا، ایشان توکا بچاری کہ سروے مارا برسیتے، بلے لاسٹ یعنی اپڈیٹ ہوا 2017 نے۔ 2017 نے مطابق ہرچی کہ عالمی جو استیں اعداد و شمار استاں، 2017 نا 271 ملین مردم جو استیں نشہ چہ متاثر ہیں دنیا توکا۔ اے دنیا ء آبادی ء بچاراں 5.5%، 5.5% جو استیں دنیا ء آبادی ء مردم نشہ کنگا ہیں۔ نشہ کنوکانی عمر اگر بچاراں، عمر جو استیں 15 سال چہ بگر 64 سال ء بیچ مردم ادرا نشہ کنگا ہیں۔ اور دگہ کہ استیں مئے معاشرہ توکا کہ اے نشہ بیگا ہیں، جیسے نسوار ہیں، سگریٹ ہیں، چرس ہیں، تریاک ہیں، ہیروئن ہیں، وڑ وڑے جو استیں نشہ مردم کنگا ہیں۔ اولی گپ ایشی مارا ایز اے مسلم بھی سوچگی کہ من نشہ چی واسطہ کنگا ہیں۔ اللہ سبحانہ تعالی یک چیزے اسلام ء توکا اللہ سبحانہ تعالی حرام کتا، مردم واسطہ پرچا کنگا ہیں۔ دومی اگر کسی دل آزاری معذرت لوٹی، منی ہچ سمجھا نہ، یک جنے چلیم کشی مرد آئی سیڑا وپتا۔ تو وتی جنے جو استیں ہر خواہشاتا گوما وترا جو استیں گونے گو جن، تئی جسمانی خواہشاتا پورا پہ کاں، تئی مینٹلی خواہشاتا پورا پہ کاں، تئی جندار برابر کاں۔ بلے تو وت جنتا روگ لوٹے، وتی جنت را فکر نہیں کہ منی جنے جو استیں چلیم کشگا، میں چلیم وجہ باندا جہنما بروتیں۔ یا کہ یک مردے سگریٹ کشی، یا کہ چرس کشیت، تو ہمے جن ء بگلا وپتا۔ آ جو است کواں وڑا جو است جنین برداشت کے مردارا کہ یک مردے چرس کشی، سگریٹ ہیں، یا کہ شراب وا، یا کہ تریاک ہیں، یا کہ بیئر ہیں، یا کہ وترا انجکشن جاں، یا جو است نشہ است، مثلا لیٹ میں جو است کرنٹانی سر نشہ کنگ با، مختلف نشہ است۔ تو آ جنین چون برداشت کن کہ یک مردے نشہ والا دپ ء بو، آ جو است چون وترا جو است ایڈجسٹ کت کئے معاملہ تن توکا۔ اور نشہ مردم کنن چیا، ایشی ریزن چی ہیں؟ ایشی سے جو است مین فیکٹر ہیں۔ سائیں مین فیکٹرانی اولی فیکٹر جو است آئی انڈیویجول بیالوجی ہیں، آئی جو است جند پرسنل چی ہیں۔ آوانی توکا اولی چیز آئی جو است ڈپریشن ہیں۔ بعض مردم ڈپریشن مریض بیتے ہیں تو نشہ کنتے۔ بعض مردم جاگہ جو است اٹینشن نہ رسیتے، مردم خیال نہ کریں تو نشہ کنتے۔ بعض مردم بیماری وجہ یا روتے یک ڈاکٹر کرا، جیسے یک سر درد ہیں، جیسا اگر بچارن میں بازار تربت و خاص طور پر یک جو است شربت است کلگے گے۔ آ کلگ شربت ڈاکٹر مردم دنتی صرف کلگ واسطہ تی گٹ صاف بیتے، مردم ایشی بھی نشہ واسطہ استعمال کنا۔ نشہ استعمال کنگے ایشی کہ ڈاکٹر کرا رواں، یک کہ مینٹلی کمزور بیتے، یا کہ جو است مینٹلی آئی توکا جو است وتی جندار ریلیکس کنگ لوٹیتے۔ ڈاکٹر آئی را ما ٹیبلٹ آ سیرپ آ دن صرف لمیٹڈ ٹائم واسطہ، لمیٹ ٹائم استعمال کر تاکہ تو جوڑ بہ بے۔ بلے آ جو است ایشی فار ایور کنٹینیو کن وتی واسطہ، اے جو است ڈرگز جو است ایک نشہ بنی آئی واسطہ۔ دومی ایشی اگر بچاراں فیملی فیکٹر ہیں، فیملی فیکٹر معنی ایشی کہ آئی جو است فیملی توکا اگر کسے جو است نشہ کنگا ہیں تو ای بھی آئی واسطہ ریزن بوت کن کہ ہمیں ریزن بھی نشہ پہ کن۔ دومی اگر ما بچاراں آئی جو است فرینڈز است، ہما کہ سنگت دوستانی کرا نندی پاد کیتے، آ بھی آئی واسطہ نشہ جو است یک بلائیں سبب بوت کنا۔ سیمی جو است اگنورنس ہیں، یک مردمے آئی قابلیت اگنور کنگ بی، آئی جند اگنور کنگ بی، آرا عزت دئیگ نہ بیت، آرا شہرت دئیگ نہ بیت، آئی ء سمجھگ نہ بیت، تو آ مجبور بی نشہ ء نیمگا روت۔ ما اولی سرا دیما روگا ساری ما انسان بزاناں کہ یک نارمل مردم زندگی اور دماغ چونے اور یک نشہ والا یہ دماغ چونے۔ نارمل مردم ءِ میکانزم آئی وڑا کہ یک نارمل ہیومن ءَ آرا اگر یک جستے مردم آئی شاباش داں، مردم آئی تعریف ءَ کاں، آرا وشیں حالے رسی، یا کہ وشیں مردم ءَ ملاقات کاں، یا کہ جستے آرا شاباش داں، تو آئی جستے نیچر سگنل ءَ طبیعتاً سنگل روتیں برین ءِ توکا۔ برین ءِ توکا روتیں، برین اشرا واپس بارتے ریوارڈ پوائنٹ ءِ توکا۔ ریوارڈ پوائنٹ اشرا جستے ڈوپامین ءِ توکا بارتے، آ ڈوپامین جستے انسان ءَ را فیلنگ کن کہ تو خوش ئے، تو ہیپی ئے، ترا خوشی رسگا ایں۔ تو ہمے واسطہ یک مات پتے چک ءِ سرا ضروری ایں کہ چکا را ہر وقتا اگنور مکاں، چکا را خوش بکاں، چکا را خوشی ءَ بداں، چکا را پسمجی، چک ءِ تکلیف ءَ پسمجی۔ باز چکر ما چارتا، یک چکے ایگزام ءَ فیل بوتا، مات و پتا ہمنچو ٹارچر کتا، آئی ءَ را ہمنچو ٹارچر کتا، آئی ءِ کرا دو راہ بوتگا، یا برو خودکشی کن یا برو نشہ بکن۔ آئی ءِ کرا دو راہ بوتگا۔ یک جستے نشہ والا مردمے مائنڈ چون بیت؟ یک مردمے گشاں، یک اولی سرا کہتے ہیں ڈرگز ابیوز۔ ابیوز لفظی معنی زاد یا خرابیں الفاظ۔ ڈرگ ابیوز ما اگر گشاں، ما شما ڈرگز مس یوز بکن، اگر تو مس یوز کن لٹا۔ ڈرگ ابیوز معنی اشی جستے نشہ استعمال کنگ۔ ڈرگ ابیوز استعمال کنگ چہ مردم روتے ڈرگ جستے ایڈکشن توکا روتے، آئی مطلب اشی ڈرگز لت آرا لگی تھی، آرا عادت لگی تھی جستے ڈرگز کا۔ آ انسان ہمے مردم کہ نارمل شاباشا چہ خوش بوتا، آئی دل خوش بوتا، آئی مائنڈ آرا گوشتا تو خوش ئے۔ تو ہمے مردم ہمے خوشیانی حاصل کنگ واسطہ نشہ کناں۔ مطلب نشہ کنگا چہ بعد انسان ہمے محسوس کن من خوش ہوں، منی جند توکا قابلیت اتا، منی توکا علم اتا، من دنیا وتی مستر وتوں، ما ہرچی بلوٹیں کت کنی، ما ہرچوڑیں جوستیں ماحول توکا بلندی نشت کنی، پرچہ نشہ انسان جوستیں دماغ سر اثر کن۔ انسان دماغ را ہما سگنل رساں کہ انسان کموکا نندی بے چین بیتیں، آرامی محسوس بیتیں کہ منی بے چینی اصل وجہ ایشیں کہ من نشہ نہ کنگا ہوں۔ آ پدا نشہ نیمگا روتیں۔ تو اصلاً مارا مردمان چارگ لوٹی کہ وجہ چی و نشہ کناں۔ دومی اگر بچاراں یک نشہ والا مردمے اگر مئے کرا بنندیتیں، یک مات پتے بزاناں کہ منی نشہ والا چکی منی کرا نشتہ، آئی جوستیں کوان جوستیں فیکٹر آئی توکا بواں کہ ما بزاناں آئی نشہ کنگائیں۔ اولی یک نشہ یہ جوستیں آئی نشانی ہمیشہ کہ آ وزن کم کنگ شروع کن۔ اولی نشانی ایش کہ وزن کم کنتے اور تھکاوٹ محسوس کا اچ ٹیم با۔ دومی جو استے شپا دیرا وپسیتے، آئی معمول بنیتے شپا دیرا وپسگ۔ سیمی ایش کہ آ وتی جو استے مردمانی گما، وتی ماتیں، پتیں، براتیں، گواریں، شانی گما ملاقات کنگ ترک کن، شانی کرا نندگ نلوٹی، اکیلا روش نندیتے۔ چارمی ایش کہ آ مذہبی جو استے اخلاق ہرچی کہ مذہبی جو استا، مذہبی رسومات استا یا کہ اخلاق استا، ایشان چہ سک دور بیتے۔ پنچمی ایش آئی گر آئی ما گداں پچاراں۔ آئی جو استے ما چمپلاں پچاراں، آئی صحتا پچاراں، آ جو استے سجناں چہ بے خیال بیتیں۔ اور آئی جو استے کرا چہ بدبو کہتے، آئی دم ببیتی یا کہ چیا۔ چارمی ایشی کہ یک مردم باتھ روم توکا چے جو استے چپ کے نندی باتھ روم توکا چیرکانی جو استے وتی خواہشاتانی پورا کنگا، نشہ کنگا واسطہ، تو مات پتاں سمجھگ لوٹی کہ اے فیکٹر منی چک توکا استن، تو پسند منی چک جو استے نشہ توکا مبتلا ہیں۔ نشہ علاج مختلف طریقہ استن۔ اولی طریقہ ایشی کہ یک مردم بزاں کہ منی چک چکا نشہ کن۔ اولی کیسزا درگیج۔ منی چک چکا یعنی شراب چچو وا یا تریاک چچو کشی یا جو استیں کوئی وڑ وڑیں جو استیں نشہ است، انجکشن چچو ترا جم۔ تو اے نشہ یعنی مقدار اولی سرا معلوم کن۔ مقدار بعد آ جو استیں نشہ والا مردم، مئے مصیبت اشی ما جو استیں مردم سرا نفرت کنم۔ آخر ما بیماری سرا اگر نفرت بکناں تو نشہ والا جو استیں ما آئی را محبت اور سپورٹ ضرورت ہیں۔ تو کہ آئی را محبت دے، آئی را سپورٹ کنے تو آئی اسے ایک راہ پچ بیتے تو وتری جندا چینج کن۔ سیمی جو استے، آئی جو استے میڈیکلی علاج ہیں، ہرچی کہ ٹریٹمنٹ بن ڈاکٹری، آ ڈاکٹری ٹریٹمنٹ آں۔ تو یک مات پتے وتی چکا چہ جو استے غافل مبیتیں، بزاں منی چک نشہ کنگا یا چے کنگا، تو اشان چہ وترا جو استے کیئر بکن، وتی چکا را وتی جندے وتی چک مستقبل بنانی۔ اور اللہ شور جزا خیر بدے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔